السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم. قل يا أهل الكتاب هل تنقمون منا إلا أن آمنا بالله وما أنزل إلينا وما أنزل من قبل وأن أكثركم فاسقون. قل هل أنبئكم بشر من ذلك مثوبة عند الله من لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت أولئك شر مكانا وأضل عن سواء السبيل. وإذا جاءوكم قالوا آمنا وقد دخلوا بالكفر وهم قد خرجوا به والله أعلم بما كانوا يكتمون. وترى كثيرا منهم يسارعون في الإثم والعدوان وأكلهم السحت لبئس ما كانوا يعملون. لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم الإثم وأكلهم السحت لبئس ما كانوا يصنعون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و برات و براہندگ و مئے مہروان و غمواریں مات و گہار و مئے چک و اولاداں۔ اہل کتاب ءِ گپ بوگ ءَ۔ پیسرا مارا پیسری آیتانی تہا گوں مزنیں دلگوشی و توجہی ءَ اے خبر ءِ گورا سرکچ دئیگ بوت ات کہ یہود و نصرانی و کافر و منافق و ہر کہ کہ ہستاں، اے تمام اشانا وتی بیل و براہندگ مکنے۔ نو اہل کتاب ءَ یک عجبیں دشمنی گوں اہل اسلام ءَ شروع کو۔ ہمے مردمانا کہ حکمش گوں اللہ ءِ کلام و کتاب و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بمن، پہ مخالفت ءَ درہتا، پہ دشمنی و جنگ و دعوی ءَ درہتا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم، قل، تو بگوش، یا اہل الکتاب هل تنقمون منا الا ان آمنا باللہ۔ زن دگہ ہنچیں شمارا کنت و نفرتی ہست کہ شما آئی بیرا چما گرے، بید اے یکیں خبرہ کہ ما اللہ ءِ ذات ءِ سرا ایمان آورتہ۔ دگہ چے کرتہ ما؟ شما چے کارے خراب کرتہ کہ شما وتی دستانا نششتہ و پہ مئے دشمنی ءَ ایر کپتگی میدانا؟ ما اللہ ءِ ذات ءِ سرا ایمان آورتہ۔ وما انزل من قبل، آ چیزے کہ اللہ ءَ پہ مئے سرا نازل فرمائینتہ و ما اللہ ءِ سرا ایمان آورتہ و آ چیزے کہ نازل کرتہ ما باور کرتگاں، وما انزل من قبل، و ہما تورات و انجیل کہ چہ ما پیسری کتاباں ما آیانا ہم یقین و باور کرتہ۔ و چے بیرے گرے شما؟ ان اکثرکم فاسقون، شما گیشتری و ہمائیں کہ شما حد و حدود تمام پروشتگاں تو دیما بستگے۔ چیئے دیما؟ اللہ ءِ نافرمانی و اللہ ءِ ناراضی و کفر و شرک ءِ تہا، اللہ ءِ دین ءِ دشمنی ءِ تہا۔ بلے خیر، قل هل انبئکم بشر من ذلک، شمارا حال بدیاں کہ چہ شمئے اے بدیں عادت و ہیلا پہ شما انگت دگہ یک بدتریں بانداتے ہا؟ چہ اشی ہم کہ شمارا گوما نفرت و کنت ایں، چہ اشی انگت دگہ بدتریں یک بانداتے شمارا بیہار دیگا ایں۔ آ چی ایں؟ من لعنہ اللہ، آ کسی کہ اللہ رب العزت ءَ آرا چہ وتی رحمتاں پہ ہمیشگی جتا و گلینتا، وغضب علیہ، و اللہ ءِ ہنچیں ہژمے آیانی سرا، ہنچیں غصہ و غضبے آیانی سرا کہ ہچبر سرد نہ۔ و ہما مردمان کہ وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت، کہ چہ ہمایانی تہا لہتے خنزیر و ہوک بوتا، لہتے شادی یا شادو و بولڑی بوت و لہتے شیطان پرست بوت۔ چہ اللہ رحمتا اے تمام بوت بے بہر۔ گڑا اے کنتے و نفرتے کہ شمارا گوما ہا، اے بزانت کہ اولئک شر مکانا، مئے بدلا ہما مردم کہ اے حالتانی سرا گوستگاں، پہ مکان و ملک و ہنکین و جاہ جہتا بدترین مردم ہمایاں۔ یک، و اضل عن سواء السبیل، و ہمے مردماں کہ چہ راستیں راہا گاراں و چہ ہر گارینیا گارتراں۔ ممکن ہے یکے برتر، بلے ایشانا برتر رکائی نیست۔ دگہ کاری ما شمئے خراب نہ کرت۔ پدا مسلمانانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیدگ و دردانگیں شیردل و ہمت داریں بیل و براہندگانا ہم اشارہ دیگا ہیں کہ وَإِذَا جَاءُوكُمْ، او صحابہ کرام، ابو بکر، عمر، انصار، مہاجر، اوس، خزرج، قریش، ہر کس، اذا جاءوکم، وقتی کہ ای مردم شمئے گورا کایاں کہ ہمے یہود و نصرانی و منافق و ہمے یہود و نصرانی کہ آیانی تہا ہم نفاق ہا، و ہمے منافقینانی جماعت کہ پیسرا مشرک اتاں، نو سر ظاہرا مسلمان و تہا کافراں۔ اذا جاءوکم قالوا آمنا، شمئے گورا کہ ما شمئے براتیں، ما شمئے کلمہ گوئیں براتیں، ما شما اہل ایمانیں۔ بلے حقیقت چی ہے؟ وقد دخلوا بالکفر، ہمدا کہ پترتگن شمئے گورا، شمئے دیوان اہتگن، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت اقدس اہتگن، کفر حالت اہتگن۔ کفرش دلانی تہا جاہ داتا و گون انتش، ہمے کفرش زرتا و اہتگن رسول اللہ صلی اللہ علیہ وسلم و شمئے دیوانا۔ وهم قد خرجوا به، و ہمے کفرش پدا گون انت و درائگ و روگایاں پہ وتی کفر کدگا۔ آ گلاں کہ ما تسلی دا، مسلمان دلجم بوتاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم چیزاں، نعوذ باللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را علم غیب ونی، بلے کئی قاصدیں، آ وزان شما چی کنگا؟ واللہ اعلم بما كانوا يكتمون۔ واللہ اعلم بما كانوا يكتمون۔ اللہ شرتر زان ہمک آ چیزی کہ آیاں وتی دلانی تہا چیر داتا۔ کفر و ایمان اندرونی چیزے، دل تہے چیزے، بلے چہ خدا چیر نہ۔ و چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم یک حسابی اے پیم چیر نہ کہ اللہ رب العزت ارا حال دا کہ بیا اے مردم اے پیم و اے پیم۔ ایشانی یک عادت۔ و دومی ایشانی جندے حالا پچار کہ ترى كثيرا منهم يسارعون في الإثم والعدوان وأكلهم السحت۔ بچارت، سے چیز شما ایشانی تہا گندے۔ يسارعون في الإثم والعدوان، کہ مدامی ایشانی جد و جہد و کوشش ہمشن کہ گناہ بکنن و سر بگوزن چہ اللہ قانون۔ یکے و نافرمانی، گناہ وتی جندے پہ، و دیگہ کہ اللہ قانونانی پروشگ و یک قسم بغاوت کنن۔ اے دو، وأكلهم السحت، وأكلهم السحت، و چہ حرامیں راہ و رہبنداں مالے مچ کنگ و ورگ۔ بس جہنم پر کنگ، اے نہ چارگ حلال چی، حرام چی، جائز، نہ، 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 آزاد۔ يسارعون في الإثم والعدوان وأكلهم السحت۔ اے نشانیاں شما آیانی تہا گندے۔ ہنونی ہم دورے، اے ہرچی کہ یہود و نصرانی و آیانی شاگرد و آیانی روحانی اولاد، ہمے راہ سر روگا انت۔ تمامینانی تباہی یک پیمیں و تمامیں یکیں راہ روگایاں، یکیں منزل سر باں، یکیں عاقبت تمامینانی وداری و منتظر۔ لبئس ما كانوا يعملون۔ باز بدین و سل و گندگین چیزے کہ ای کننت۔ فرمان کہ دریگتی لولا ینهاهم الربانیون والاحبار عن قولهم الاثم واکلهم السحت۔ پرچہ اشانی ذمہ دار و اشانی مزنیں مردم اشانا منع نہ کنن؟ یکے ربانیون، یکے احبار۔ ربانیون ہما اہل دین و اہل علم کہ حاکم ہم ہستن، آیانی کماش و میر و معتبر انت ہم، و آیانی مذہبی پیشونک و رہدربر انت۔ و احبار آیانی ہما عام وانندین و علم واہندیں، آیانی کتاب علم واہندیں مردم کہ حاکم و نہ، بلے عالم ہستن، حرام و حلال فرقہ زانن، شر و گندگ فرقہ زانن۔ لولا ینهاهم، پرچہ ای وتی قومانا چہ ای سلیں عادتا منع نہ کنن، پرچہ مکن نہ کنن اشان؟ لبئس ما كانوا يصنعون۔ باز گندگ و سلیں کاراں کہ ای کننت۔ نتیجہ ہمے در کئیت کہ اے قوم تباہ بنت و ہمیشہ کہ اللہ رب العزت گوستگیں قومانی واقعہ و قصہاں کہ درمیانا ذکر فرمائینی، پہ ہمے خاطری کہ انسان یکیں راہ روگا انت، 10 راہ نہ۔ اہتا ادا پہ اللہ بندگی، اللہ بندگی پورا کنگ شرطانی صورت راہ جنت ہے۔ توری موسیٰ علیہ السلام دور انسان ہے، عیسیٰ علیہ السلام دور ہے، پیسری نبی و رسولانی ہے، ردی رسول خاتم النبیین سیدنا محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ راہ ہمے یکین ہے۔ کفر جہنم، ایمان و اعمال صالحہ جنت۔ اللہ وحدہ لا شریک فیصلہ۔ نو ادا اے گندگ بی کہ اے پیمیں مردم پہ کفر آہتگنت و گوں کفرا پدا درہتہ شتگنت۔ و پدا ہر دور و ہر زمانگے راجی ڈبہ زورانی سرا فرض انت کہ آ وتی راجا چہ خرابیں ہیل و عادتاں، چہ اے پیمیں کرد و رفتار و کرداراں دور بدارنت، آیانا منع بکننت، آیانی دیما بوشتنت، وتا پہ کوشت بدیائیننت کہ آ پیمیں ہیل و عادت اے راج و قومانا تباہ کنت۔ نیکین سکین بدیاں، نیکین بپرمایاں، نیکین حکم بدیاں و چہ بدینا دور بدارنت۔ و اے بزاننت کہ ہر یکے ذمہ واریں و ہر یکے دست اللہ چنکدر دراج کرتا، قیامت روچ اللہ آرا ہما اندازے جستا کنت۔ و ہمے دانکا مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے قیامت روچا نامہ اعمال وزنی کنگ سبب جوڑ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.